بسم الله الرحمن الرحيم تنزيل الكتاب من الله العزيز الحكيم إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين ألا لله الدين الخالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار سورة الزمر مکی سورت دے نزول کی او کم سلو اختم او ترتیب دے سورتونو کی او کم شپیتم نمبر دے ہر کلا چه مکی سورتونو کی عجز د مستفین نو ذکر کو چوئی ټول عاجز دی او محتاج دی اللہ تا نو دی صورت کے رد کئی باغ چا باندے داغی شبارت کئی چاگئی داغ محتاج را مدد کول دیو جنا ورپسی راڑو صورت کے رد دے دشبید مشرکینو چه مشرکینو دا شبهوا چه منگا گناہگاریو دا اولیاء کرام نیکان بندگان دا لوے خلق دے نو منگا دی توائیو دی زمنگا سوال اللہ تا پیش گئی منگا سکا دی را مدد کرو اور درم آیات کی ذکر کئی ما نعبدهم الا لیقربونا الاللہ زلفا منگ دائی دیلا عبادت کو چھ دائی منگ اللہ تا نزدے کئی درجہ کی زمنگ پارا شفاعت کئی زمنگ پارا سوال کئی اللہ تا سورت پینز بابونا دے اول باب کی شبہت مشرکین رات کئی او ترغیب ورکئی قرآن کریم تا او اثبات توحید کئی بلا دلت العقلیہ دلائل عقلیہ پیش کئی اول کی ترغیب ورکئی قرآن کریم تا تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم رات اللہ کتاب دی طرف دا اللہ غالب حکمت والانا العزیز والحکیم ہوئے چھ زورورم دے و حکمت والم دے کچاتا صبر کئی انا انزلنا الیک الکتاب بالحق منگا را لگلے تاز کتاب بالحق یعنی لإظہار الحق دا پارا دا خیارا کولو دا حق فعبد اللہ مخلصا لہو الدین و عبادت کو دا اللہ مخلصا لہو الدین خالص کونکے اللہ تغاڑی لا دین خالص دا اللہ دا پاراو کا دا نواب صدیق حسن خان کتاب دے الدین الخالص تو توحید واند بہترین کتاب دے فعبد اللہ مخلصا لہو الدین نو عبادت کو دا اللہ خالص کونکے اللہ تا دین لا دین اصل کی وہی گاڑی کے خودتا تابدار آئے تا دین بیا ٹول شامل لے عقیدی عمل ٹول لا اللہ للہ الدین الخالص خبردار اللہ دے دین خالص یعنی خالص اللہ تا بغاڑک دے دا اللہ عبادت بکے
والذین اتخذوا من دونه اولیاء کسان چغیونی والبغیر دا اللہ نا نور مددگاران اولیاء دوستان یعنی د عبادت لائق چې دا زمونږ حاجت روان دي او مونږ به د عبادت کوو ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا نو وای دی یقولون ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا منگا د عبادت نکو مگر دې د پارا چې نزدیکی منگا الله تعالی زلفان په درجه کې زلفان په ادوار د درجه باندې د دې وجنا مفسرین معنا کوي ما نعبدهم الا ليقربونا الى الله زلفا منزلتن و درجتن و لیشفعو لنا فی حاجاتنا ابن جلیل مانا کئی دیر پارا چی نزدیکی منگا اللہ تا درجہ کی سمطلب منزلتن و درجتن و لیشفعو لنا فی حاجاتنا دیر پارا چی زمانگ پارا زمانگ پا حاجتنو کی سوال کئی شفاعت کئی سورہ یونس کے اطلسم آیات کے طرح سے ذکر کئی چدئی عبادت کئی وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ یونسم سپارہ سورہ یونس اطلسم آیات کے وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ دی بغیر دا اللہ نے عبادت کی دا بچا چھ نہ ضرر ورکلشی نہ فائدہ ورکلشی ولی کئی وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ وَإِذَا کسان زمان شفارس کئی اللہ سخا دارنگی دلتا کی ہم ذکر کئی ان اللہ یحکم بینہم یقینا اللہ با فیصلہ کی بمیند لائی کے فیما ہم فی یختلفون پاگسکی چہو دے جائے گی اختلاف کو انگی دے حق سر اختلاف کو حق پرسو سر اختلاف کو ان اللہ لا یهدی من ہوا کاذب کفار یقیناً اللہ توفیق نور کئی ہدایت پا گنو مانو رازی نو دانا چا اللہ ہدایت نہ کئی کافر ہوتا چا کافر ہوتا ہدایت نہ کئی بیا سمودیان تیولے کو اما سمودو فہدیناہم فاصحب العمال الہدا نا ہدایت پا گنو مانو دے یوم آنا دے ہدایت لار خودل انبیاء لے گل کتابنا لے گل دویم مانا دا ہدایت توفیق ورکول او دا طول درجی پا درجی دے اول اللہ انبیاء لیگی کتابنا لیگی لے گل بے حق پرس خبروں کی آگی توی ہدایت اول ہدایت عامہ دے دا جوند تیرون اللہ ری او تو گئی بیا دویم نمبر کے ہدایت خاصہ دے انبیاء لیگی کتابنا بے لیگل حدا حق پرس پیدا کی نرائی و تبیانو کی بیا درم درجہ کی توفیق دے توفیق و لور کی سلورم درجہ کی اصول للجنہ جنت ترسے دلی حدا سلور معنی راضی دلد ہدایت مانا دو توفیق ان اللہ لا یهدی من ہوا کاذب کفار یقینا اللہ توفیق نور گئی اغچالا چغوی درو جنمون کر کفار دیر ناشکر دا اللہ چغمون کری لو اراد اللہ ویتخذ ولدان کہ ارادہ دا اللہ چنیولے نائب لستفا مما یخلق ما یشاء نچون کڑے بے او داغنا چھ پیدا کری دی اللہ چھ خواہ دا اللہ
نو مخلوق اللہ پیدا کرے پائی کی بے نائب گردو لیو سبحانا پاک دے اللہ دا نائبنا واللہ الواحد القحار او دا اللہ یک یو دے زور ورہ یو دے یعنی شریک تے مجد تشتے او زور ورم دے کمزور ام نے دے عبدالرحمن بابا وی حسنا چه واحدی دل عزا واحد صورت بسیار دے رب زما دانا چه عجز دے کمزور دے یواز دے ننا یواز دے او پا ہر چا زور اور دے نو سہا جب دے چه دے بلخواتا ہے غارم پخبل کور کے ہم کنار دے رب زما خلق السماوات والارض بالحق و دلائل اقلیہ پیدا کری اسمان او زمکے دپار دخار کل راک یو کویر اللیل علم نهار تاویش پیل رب رزبان دے یو کویر اللیل علم نهار تاویش پیل رب رز کور اصل کے دیتا ہوئی چه دا پٹکی والا دا پٹکی سنچه تاوے اگت پٹکی یا راغون شی دقل سے شپرا غنڈا کی پرازا رد راولی او رد راغنڈا کی پشپا یو کویر اللیل علم نار تاویش بیلا پراز ویو کویر النهار علی اللیل او تاوی رد لر پشپا رد بولی شپراولی شپبولی رد راولی وسخر الشمس والقمر تابکرن ورسومائیو کل یجری لأجل مسمى ہر یو روان دے تم نیٹی مقرر پورے اللہ هو العزیز الغفار خبردار دا اللہ دے غالب و بہن کے اس بیا دلیل خلقکم من نفس واحدہ پیدا کریے تاسو من نفس واحدہ نفس یونا سمطلب دا آیت مطلب دا آیت دا دے دیو تن دا حضرت آدم علیہ السلام نا مخلوق پیدا شوے دے یا نفس دا مراد دے جنس نمانا دا خلقکم من نفس واحدہ پیدا کری تاسو دیو جنس نا ثم جعلا منها زوجها او بیائی گردو لے دنا بی بی دا حبیبی دا حضرت آدم نگس پختای نا پیدا دا او بطریقی دا تولد نوا وادور سروش ثم جعل منها زوجها وانزل لكم من الانعام ثمانیت ازواج او پیدا کری تاسلو ڈنگرون ات قسمہ یخلقکم فی بطون امہاتکم پیدا کئی تاسو پکیڑو دا میندستاسو کے ات قسمہ یعنی غوان دی میخی دی گڑی دی بیزی وغیرہ خلقم من بعد خلقن پر یو پیدایش پس دبر پیدایش نا یو پیدایش پس دبر پیدایش اولو بی بیا وینشی بیا ڈوکشی کپندیشی ڈوکشی فی ظلمات ثلاث پتیارو دریو کے دری تیاری یو تیار دا گیڑے دا سرمن دا دیم تیار دا رحم دا درم تیار دا پریوان دا آگم پردہ کچی ذالکم اللہ ربکم لہ الملک دی صفت والا اللہ دے استاس رب او دلد اختیار لا الہ الا ہو اول کی دعوت ذکر کرا الحمدللہ اول کی دعوت ذکر کرا العالل فعبد اللہ مخلصا لہ الدین بیا دعوت توحید لا الہ الا ہو فانا تصرفون وکم دوارو لشوئی ان تکفرو کتاسو کفرو کئی فإن اللہ غنی عنکم نو یقین اللہ بے پرواد استاسونا ولا یرضا لعباده الكفر او نغواری دخلو بندگارنا کفر نخوخی دخلو بندگارنا کفر
وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ او کتاسو شکر باسئی نو خوخی دیل رستاسو دا پارا وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَى او نبارا یو بارا انکے بار دا بلچا چه گناہ دا یو کڑا یو غلی بل باندے بوچ شی ثم الى ربكم مرجعكم بیا رب ستاسو واپس کېدل ستاسو دی فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ نو خبر بگی تاسو پاگا باندې چې تاسو کول انه علیم بذات الصدور او دا الله په دې پر ظلم سينو وَإِذَا مَسَ الْإِنسَانَ ضُرٌّ اوس حالت د انسان ذکر کوي سو یونس کې هم دغه سي چې داوی ذکر کړه رد شرک یو کو یعبدون من دون الله ما لا يضر ولا ينفعهم یو وشتم آیات کې بیا عاجزی د انسان ذکر کړه دارنګ دلته وَإِذَا مَسَ الْإِنسَانَ ضُرٌّ او کلا چرسی انسان د تکلیف دعا ربه منیبا الیہ نو فریاد گئی اللہ تا جس کو گئی اللہ تا ثم اذا خوله نعمت منه نو بیا کلا چور کی دلر نعمت پر طرفنا نسیا ما کان یدو الیہ من قبلو نو ایر کیا چه درا مدر کڑے وغیتا پخوا اللہ وجعلا للہ اندادا او گردئی اللہ لا پر مثل اللہ داوی مافلا نے بابار اللہ رسولے ہو ادا تکلیف ران لرکا نیز اللہ ان سبیلے تیر پارا چه خطاشی دلار دا اللہ نا قل تمتا بکفرکا قلیلا ویا سکوالا بکفرستا باندے لگا تمتا بکفرکا یعنی ما کفرکا جوان تیر کا دا کفر سارا لگا انکا من اصحاب النار یقینا تیر جہنم یانونا امن وقانتن انا اللیل ساجدا اے آغا سوک چغا جزی کونگوی اللہ تا انا اللیل پاتراف رشبے کے ساجدا وقائما سیتا کونگو دری دن کے یا ذر الاخرہ یرید آخرتنا ویرجو رحمتا ربی او تمکی میرا بانا درد دا نقل قل ورطوایا حل یسر الذین یعلمون والذین لا یعلمون آیا برابر دیا کسان یعلمون چغی پوئیگی والذین لا یعلمون کسان چغی نپوئیگی دوارا کلا برابر دی یو پوئیگی سوچ کئی بدلائنو کے پا قرآن کے او بلد چراغ سوچ نشتے انما تذکر اولو الالباب او بیشکا پند اخلی اقل مند چاکی چا اخلی نوغا پند او نصیحت اخلی چه بی اخلی او ترستوے کنو سا اگا پند او نصیحت نالی انما تذکر اولو الالباب بیشکا پند اخلی اقل مند